വലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഒരിക്കൽ കൂടി നമ്മുടെ ചാനലിലേക്ക് ഏവർക്കും സ്വാഗതം. ചാനൽ എല്ലാവരും സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, ലൈക്ക് ചെയ്യുക, കമൻറ്റ് ചെയ്യുക, ഷെയർ ചെയ്യുക, എല്ലാവരിലും എത്തിക്കുക. ഇന്ന് 21/4/2024 ഞായർ ഫജ്ർ നമസ്കാരാനന്തരം നമ്മുടെ ബഹുമാനപ്പെട്ട പൂകോയത്തങ്ങളുടെ നേതൃത്വത്തിൽ പൈതൽ മക്കാമിൽ വെച്ച് നടന്ന മാസാന്ത ബദർ മൗലിദിൻ്റെ സദസ്സിലാണ് നമ്മളുള്ളത്. അപ്പോൾ അതിൻ്റെ ചില ഭാഗങ്ങൾ നമുക്ക് കാണാം. അതുപോലത്തെ എല്ലാ മാസവും നടത്തി വരാറുള്ള മജ്ലിസാണ്. അപ്പോൾ നമുക്ക് നേരെ വീഡിയോയിലേക്ക് പോകാം. وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية. رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء. ساداتنا الكبراء من شهداء أرض بدر عند رمل ثرى. حسبي ربي جل الله ما في قلبي غير الله. نور محمد صلى الله لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله. نور محمد صلى الله لا إله إلا الله. سل حنينا وسل بدرا وسل أحدا عنا عذري بهم والحسف كيف جرى. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. إياس رضي الله عنه وسيدنا أنيس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أبي رضي الله عنه وسيدنا أسعد رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا بلال رضي الله عنه وسيدنا بجيد رضي الله عنه وسيدنا بحاز رضي الله عنه وسيدنا براء رضي الله عنه وصوصة رضي الله عنه وسيدنا براء رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا ثقف رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثابت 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 رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا جبير رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبير رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبار رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا حاتب رضي الله عنه وسيدنا حاتب رضي الله عنه وسيدنا الحسين رضي الله عنه وسيدنا الحارث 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 رضي الله عنه وسيدنا حارث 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 رضي الله عنه وسيدنا عريش رضي الله عنه
وسيدنا حباب رضي الله عنه وسيدنا حبيب رضي الله عنه وسيدنا حرام رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه عليهم رضوان والعطايا ورحمة ونعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وبسيدنا خالد رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خنيس رضي الله عنه وسيدنا حريم رضي الله عنه وسيدنا خولي رضي الله عنه وسيدنا خوات رضي الله عنه وسيدنا حباش رضي الله عنه وسيدنا فراش رضي الله عنه وسيدنا خارجة رضي الله عنه وسيدنا خلاد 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 رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خليد رضي الله عنه وسيدنا خليفة رضي الله عنه وسيدنا خبيب رضي الله عنه وسيدنا الشمالين رضي الله عنه وسيدنا ذكوان رضي الله عنه وسيدنا ربيعة رضي الله عنه وسيدنا ربيعي رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رافع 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 رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا راشد رضي الله عنه وسيدنا ربيع رضي الله عنه وسيدنا رخيلة رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سكرة رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سويبة رضي الله عنه وسيدنا سعد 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 رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سهيل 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 رضي الله عنه وسيدنا سعد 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 رضي الله عنه وسيدنا سماك رضي الله عنه وسيدنا سفيان رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سليم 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 رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سواد رضي الله عنه وسيدنا سواد رضي الله عنه وسيدنا شجاع رضي الله عنه وسيدنا شماس رضي الله عنه وسيدنا شريك رضي الله عنه وسيدنا صفوان رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا صبي رضي الله عنه وسيدنا صيفي رضي الله عنه وسيدنا ضحاك رضي الله عنه وسيدنا ضحاك رضي الله عنه وسيدنا ضبط رضي الله عنه وسيدنا دليب رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه سيدنا عبيدة رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عياض رضي الله عنه سيدنا عثمان رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه وسيدنا عمار رضي الله عنه سيدنا عبد رضي الله عنه وسيدنا عبد رضي الله عنه سيدنا عبد رضي الله عنه سيدنا عبد رضي الله عنه وسيدنا عبد رضي الله عنه سيدنا عبد رضي الله عنه وسيدنا
رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عباد رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي عاصم رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه سيدنا عوف رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عمارة رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه سيدنا عبد ربه رضي الله عنه وسيدنا عبدة رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد رضي الله عنه سيدنا عبد رضي الله عنه سيدنا عبد رضي الله عنه سيدنا عبد رضي الله عنه وسيدنا عبد رضي الله عنه سيدنا عبد رضي الله عنه سيدنا عبد رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه وسيدنا عيد رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عصمة رضي الله عنه سيدنا عصيمة رضي الله عنه وسيدنا عبس رضي الله عنه سيدنا عباد رضي الله عنه وسيدنا عبادة رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عتبان رضي الله عنه سيدنا عتبة رضي الله عنه سيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه سيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه سيدنا علي رضي الله عنه وسيدنا عتية رضي الله عنه الصلاة والسلام على رسول الله سيدنا الفاضل رضي الله عنه سيدنا الفضل رضي الله عنه سيدنا الخلافة رضي الله عنه سيدنا القتادة رضي الله عنه وسيدنا مدربة رضي الله عنه سيدنا قيس رضي الله عنه سيدنا قيس رضي الله عنه سيدنا قيس رضي الله عنه سيدنا قعب رضي الله عنه سيدنا قعب رضي الله عنه وسيدنا رضي الله عنه سيدنا رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه وسيدنا رضي الله عنه سيدنا مسلم رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا مكتاب رضي الله عنه وسيدنا مسلم رضي الله عنه سيدنا مسلم رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه وسيدنا مبشر رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا مجاهد رضي الله عنه سيدنا مجاهد رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا مسلم رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه وسيدنا محمد رضي الله عنه سيدنا معاذ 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 رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه سيدنا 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 مسعود رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه سيدنا مجاهد رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه وسيدنا محمد رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه وسيدنا رضي الله عنه سيدنا محمد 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 رضي الله عنه وسيدنا محمد رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه آتنا بسيدنا محمد سيدنا محمد رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا وجاء رضي الله عنه سيدنا وتقطع رضي الله عنه وسيدنا علي رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا رضي الله عنه سيدنا يزيد رضي الله عنه سيدنا يزيد رضي الله عنه يزيد رضي الله عنه وسيدنا يزيد رضي الله عنه سيدنا يزيد رضي الله عنه سيدنا يزيد رضي الله عنه سيدنا ابي سلام رضي الله عنه سيدنا ابي مسعود رضي الله عنه وسيدنا ابي مقصود رضي الله عنه سيدنا ابي بكر رضي الله عنه ابي سلامة رضي الله عنه سيدنا ابي سلامة رضي الله عنه سيدنا ابي هريرة رضي الله عنه وسيدنا ابي عقيل رضي الله عنه سيدنا ابي رضي الله عنه وسيدنا ابي وسيدنا بلال رضي الله عنه سيدنا بن رضي الله عنه سيدنا ابن عبد رضي الله عنه سيدنا ابن ابي بكر رضي الله عنه سيدنا ابن ابي رضي الله عنه وسيدنا ابي قيس رضي الله عنه سيدنا ابي حلال رضي الله عنه سيدنا ابي فريدة رضي الله عنه سيدنا ابي شرقة رضي الله عنه سيدنا ابي حزمة رضي الله عنه وسيدنا ابي قتادة رضي الله عنه سيدنا ابي ذهب رضي الله عنه سيدنا ابي سعيد رضي الله عنه سيدنا ابي حسن رضي الله عنه سيدنا ابي يسار رضي الله عنه
وسيدنا أبي مسعود رضي الله عنهم وسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم من تحفظنا وتحفظ أهلنا في مجالسنا ومدارسنا من جميع البلايا والسرور وأن تورثنا وتورثهم بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا وإياهم من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفر عن ذكره الغافلون. رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن غمة بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي نجنا واكشف جميع أذية وسيف مكائد العدا والكفر بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله لا إلهي نفس القربى عن الآسفين والأتباع وكل بلية وباء بأهل البدر يا الله الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب بالله فكم من حمية حصلت وكم من ذلة فصلت وكم من نعمة وصلت بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب بالله وكم أغنيت ذا العسر وكم أوليت ذا الفقر وكم عافيت ذا الخزر بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على
ياسين حبيب الله لقد وقت على القلب جميع الأرض مع رحبي فأنت من البلاء الصعب بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله أتينا طالب الرفد وجل الخير والسعد ووسع منحة الأيدي بأهل بدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فلا تردد مع الخيبة بل اجعلنا على طيبة أيا ذا العز والهيبة بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي اغفر وأكرمنا بنيل مطالب منا ودفع مساءة عنا بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وإن إلهي أنت ذو لطف وذو فضل وذو عطف وكم من قربة تنفي بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وصل على النبي البر بلا عد ولا حسر وآل سعادة الغر وأهل بدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله പൂർണ്ണമാകുന്നു. തുടർന്നുള്ള തങ്ങളുടെ ദ്വാ മജ്ലിസുണ്ട്. അതോട് ഈ പ്രോഗ്രാം ഇവിടെ അവസാനിക്കുന്നു. ശേഷം നമുക്ക് അന്നദാനമുണ്ട്. അതോടുകൂടി പ്രോഗ്രാം അവസാനിക്കുന്നു. ഞാൻ സെയ്ദ് പൊന്മുണ്ടം. നമ്മുടെ ചാനൽ എല്ലാവരും സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, ലൈക്ക് ചെയ്യുക, കമൻറ്റ് ചെയ്യുക, എല്ലാവരിലും എത്തിക്കുക. ദുആ വസിയത്തോടു കൂടി അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി.